هنبدأ نعمل هدف في اللعبة اسمه اهرب من أثينا. بيقول لك قبل فيدياس في ورشة عمله. تمام، أنا كده واقف قريب من الورشة بتاعته. ماشي، طبعا هي كده ايه الدخول من هنا تقريبا. ان انا ادخل Stop. I can't let you go any further. طيب هو كده لقيت حارس، هقول له لماذا انت It موجود isn't في often الخارج. you see a guard outside of an artist's workshop. I just do what I'm told, stranger. And until I'm told otherwise, no one is going in or out. طيب هقول له انا عايز Stand اشوف aside. فيدياس. This is important. So is keeping people out. Maybe you can see Phidias after his trial, if the people spare his life. طيب انت كده ممكن تقول حاجة من الاثنين، او حاجة من الثلاثة، ان الحاكم ارسلك، او فياس حبيبي او فياس صديقي. ماشي، ممكن اقول له مثلا ولا حبيبي زي صديقي هي. ماشي، اقول له رقم ثلاثة. Phidias and I have been friends for a long time. I'm leaving Athens, and I don't know if I'll ever see him again. You won't. And if you want to leave Athens in one piece, you'll go. Now. برضه ما رضاش. طيب كده انت ما عندكش حل واحد، يا اما تديله فلوس يا اما تخش معاه في عراك. تمام، انا مش عايز اسرعه. هقول له ماشي Everyone رقم has a واحد. price. How much drachmi is this going to take? Depends how much you have. ماشي، عايز كده 500. ماشي، يا برضه يا اما تديله 500 يا اما هتقتله. خلاص Here, اديله take 500. it. That'll do just fine. You tell anyone I did this and you're as good as dead. Funny. I was going to say the same to you. طيب تمام. ايه كده انا دخلت ورشة فدياس اهو. تمام. طيب هو كده بيقول لي لفوق. هو غالبا هو معلم عليه 15 متر اهو. هو تقريبا في الدور اللي فوق. نبدأ نطلع كده. طيب انا عايز اطلع كده الدور اللي فوق، يعني احاول ان انا كده ايه امشي كده مثلا هنا كده. تمام، طلع اهو. هو ده في دياس اهو، اتكلم معاه. Sorry about that. How did you get past the guard? No one gets past the guard. Relax, Pericles sent me. Praise Athena. I knew he'd send help. I was worried they sent someone after me. طيب هقول له علينا اخرجك من هنا، يا اما يبدو انهم يخيفونك. هقول له رقم واحد. He sent me to get you out of Athens. So he knows about the plot. You mean the trial. From what I've seen, you don't stand a chance. Pah, the people love me. I am the Phidias. But there are others. Look. Malaka. It isn't a trial Pericles is saving you from. These are instructions to murder you. Who wrote this? كده الحاكم اللي هو بعته عايز يقتله. I just wanted to create. Please, what am I to do? First, you need to pull yourself together. You're on trial. The people are against you. And now I find that the cult want to kill you. I said pull yourself together. Yes, of course. طيب هقول له هل الاتهامات صحيحة؟ رقم واحد. said you're wasting the people's drachmi. If he had his way, he'd serve them your head. Cleon mentioned me? That's going to hurt Pericles. First impiety, now theft. After all we've done for this city. طيب رقم اتنين، ماذا يمثل بيركليس بالنسبة لك؟ You and Pericles seem close. For Pericles and me, it started with our love of Athens. Our differences push us to greatness. That is true friendship. طيب هقول له علينا الانطلاق. All right, we need to go. Do you have any idea where I can take you? South of Athens, there's an island called Seriphos. My friend Theras lives there. When I discovered the plot against me, I sent word to him. If anyone can help us, he can. Good. Any clues he has of the cultist identities, I want them. Yes, yes, anything. A guard. I'll distract them while you sneak out. Meet me tonight to set sail for Seriphos. Don't show your face until you see me at the docks. I understand. You
didn't really think I'd let you come and go as you please, did you? Now, where are you? هو كده هيخش معايا في صراع. ماشي، بيقول له انت فاكر ان انت هتخش وتطلع زي ما انت عايز. طيب كده انا هطلع هنا كده. هو كده ايه، طبعا بيدوروا عليا. في الاخ ده ممكن ايه، هجوم متخفي. تاني تمام، بس ممكن باخد الفلوس اللي هو اداني 1500، خدتهم هم اللي هو اداهم لي قبل كده، اللي انا خدتهم له قبل كده. طيب تمام كده، نبدأ نشوف الخريطة. طبعا كده ايه، في جايزة على راسي اهي، طبعا هبدأ ان انا الغيها. تمام ماشي. طيب المفروض ان احنا كده هنبدأ نشوف في دياس فين. تمام، طب نبدأ نهرب من المكان. تمام، طيب اشوف كده حاجة. هو كده بيقول لك على مكان في جنوب اثينا، هنا في اهرب من اثينا اهو، عند السفينة بالظبط. تمام، عند السفينة بالظبط. طيب بيقول لك قابل فيدياس ليلا في ميناء بيرايوس. تمام، انا كده هنروح بقى المكان. طب هنستكمل الهدف اللي هو بتاع اهرب من اثينا. بيقول لك قابل فيدياس ليلا في ميناء بيرايوس، ماشي، ومديني المكان. طيب فلنفرض ان انا في النهار افضل مستني لحد ما الليل يجي. لا، بتدوس على الام، تفضل معلق ايدك على الام، فبيجيب لك حاجه اسمها تامل. التأمل ده بيخلي لك إن أنت تمشي من النهار لليل، ماشي، وبعد كده بتقابل بقى إيه، فيدياس في مكانه. تمام، طيب أنت دلوقتي مثلا في النهار هتدوس على الإم شوية هيحولها لك ليل. طب عايز تجيب نهار تاني، هتدوس إم برضو شوية، ماشي، تفضل معلق الإم، هيجيب لك الإيه، النهار، ماشي، يعني بتغير الليل والنهار. أهو أنا كده بالليل أهو يا جماعة، لو أنا دوست على الإم فترة كبيرة أهو ده اللي بيحصل. جاب لك النهار. تمام، طيب هدوس على الام فترة كبيرة برضو، هيجيب لك ايه، الليل. تمام كده. طيب انا كده بقى ممكن بقى ايه، اعمل الهدف بتاعي اهو. تمام كده، هقابله هنا خلاص كده. Good, you made it. I was beginning to worry. I told you I'd get you out of Athens. So you did. طيب أقوله من هو الصديق الذي سنقابله؟ Can your friend be trusted? Theras and I have been friends for a long time. I just sent word telling him where to meet us. ماشي، أقوله هي بينا رقم اتنين. Wasting time will only get us into trouble. Let's head to Seriphos while we still can. تمام، انا كده خدته على السفينة. تمام، طيب نجيب الخريطة بقى. كده هبدأ ان انا ايه، اشوف انا هتجه لانهي مكان. تمام، هنبدأ نروح يا جماعة نعمل الهدف اللي هو كمالة الهدف بتاع الخروج من أثينا، ماشي، أهو أهو بيقول لي اهرب من أثينا ده. سوري، الهدف اسمه اهرب من أثينا. بيقول لي رابك في دياس إلى جزيرة سيريفوس، أهو الهدف، ماشي، اللي احنا هنروحه بعد كده، ده مكانه. تمام، يعني أنا كده همشي بالسفينة من المكان ده لإيه، للمكان ده. طيب أدي كده السفينة، وأنا كده محدد على الهدف أهو، بابا عنه تقريبا 3 كيلو او 3000 متر. تمام، طيب نبدا ايه ان احنا نروح. طيب في بس ملحوظه عايز اقولها.
تمام. اولا انت دلوقتي طبعا هتمشي المسافه دي كلها من اثينا لحد هنا، لازم تبقى السفينه بتاعتك بتطورها كل شويه، لان في ممكن يكون سفن هتهجم عليك وانت ماشي. تمام. طيب في نقطه بقى تانية كمان عايز اقول عليها. تمام، انت كده وصلت بالسفينه للمكان. طيب السفينه معاك ماشيه. تمام. طيب في بعض الناس طبعا عشان الخريطه ماشي ما اتفتحتش خلاص، مش هتفضل السفينه تمشي معاك تعدي الحته دي خالص، مش هتفضل تيجي هنا في المينا دي خالص ماشي. اللي يلاقي كده يا جماعه يطلع الصقر يكشف المكان اللي هو هيقف فيه، المكان ده في مينا. بمجرد ما تطلع الصقر توصله للمكان ده بالفي، تمام كده السفينه بتاعتك هتقدر ان هي تمشي. لكن عشان هي وقفت ليه؟ عشان المكان ده مش مكتشف. تمام. فلازم تطلع الصقر يسبقها ويكتشف المكان عشان انت هتلاقيها وقفت معاك، تفضل تدوس على W عشان تطلع قدام، مش هتلاقيها تطلع معاك. فكده انت هتضطر ان انت تطلع بالصقر تكتشف المكان، وبعد كده هتلاقيها مشيت معاك زي ما انا ايه بعمل كده اهو كده، هي ماشيه معايا اهو لان انا كده اكتشفت المكان. تمام. الاول ما كنتش عايزها تمشي، فعشان اكتشف المكان يا اما طبعا انت هتنزل خلاص، يا اما انت هتطلع الصقر كده. حد هيضرب عليا. طيب هو كده ما ضربوش عليا، فانا ايه فخلاص انا كده مش هعمل لهم حاجه. تمام. هو كده بس بيكتشفني كده خلاص، كده انا كده وصلت للمينا المفروض. جزيرة القرصان أرض النهب. تمام. طيب كده ايه المفروض ان هنا في مينا. نرجع بس كده شوية، المفروض ان هو بيديني فيه بتاع الركنة، بيقول لي لا يمكن اجراء هذا اثناء القتال، يعني انا كده في القتال اهو. المفروض ان انا كده ايه، طب لما نشوف السفن دي لو عدت خلاص. هو خلاص كده عدت. ابدا ان انا ايه بالاي ارسي في المينا ماشي. طبعا انا كده خلاص نزل، هنزل بقى صاحبنا اللي انا بقى بجيبه ده. It's good to see you alive and well, Phidias. And you, Phidias. As you can see, Phidias. I didn't get here alone. Ah, yes, the kind and thoughtful hero you mentioned in your letter. طيب كنت أريد سلامة فيدياس وحزب، لقد سألت ذلك من أجل نفسي. أقول له رقم واحد طبعا. I'm glad I could get him out alive. And for that heroism, I found some information on a man named Brisson who's plotting Phidias's early demise. Hopefully you can make something of this clue. I can. Please give Pericles my thanks and my farewell. And be careful. I still believe many in Athens are in danger. طيب هو كده خلاص متهيألي الهدف انتهى ماشي. خدت 7300 كده بقت ليفل 19. تمام. طيب نتحدث تاني. كده خلاص تقول لي تم اكتشاف جميع الادله عضو طائفه كوزموس. كده انا اكتشفت هو اداني مخطوطه لعضو طائفه كوزموس. طب لما نشوف كده، نفتح كده دي اعضاء طائفه. طيب انا كده ايه ده كده ماشي. طيب هنا كده. طيب نشوف المخزون اللي معاك ماشي، ونشوف المخطوطات هي بتبقى هنا دايما ماشي. ده كده المخطوطة الجديدة او رسالة غامضة فيها اهو اي مرسم. ده الزيبس اللي معايا. طيب عامة هو كده هيجيب لي العدو ده اكيد في الخريطة. تمام. طيب كده انا كده خلصت الهدف. نشوف بقى هدف تاني من الخريطة طبعا. تمام.